سلوات پڑھو خاندان تتہی صلی اللہ محمد علی محمد مجمع ڈیرے سارے بندے سلوات بلند آواز نال پڑھو اللہم صلی اللہ محمد علی محمد اپنے اپنے مرحومین دی بخشش واسطے سلوات بلند آواز اللہم امام زمانے دی آمد دے واسطے بلند کر سلوات اللہم صلی اللہ محمد علی محمد دعا کردہ خالق کائنات تو سمو ملین دا اس مقدس مکان تے چل کے آئے میری مخدومہ مزدور فرما جگ صاحب دی یہ سب ماتم بچھائی خرچ اخراجات لنگر نیاز میری مخدومہ مزدور فرما اللہ تعالیٰ اس دا اجر دے گے سارے بندے ایک سلوات پڑھو تو میں نوکری کا شروع کر دوں سلوات تو سب ڈلی میں پڑھ دو لنگر دی چنتا بڑی کھڑی ہے یا کہ وجہ دے رہے وہ بندہ دو جہاں کی بلاؤں سے دور ہے توجہ کرے وہ بندہ دو جہاں کی بلاؤں سے دور ہے کیڑا جس کے دل میں علی ولی کی محبت کا نور ہے منارہ علی سن کر جس کا جلتا ہے دل کچھ اور ہو نہ ہو وہ حرامی ضرور ہے مل کے نعرہ حیدری بس کوئی لمبی تحید نہیں قصیدہ علی نو ملنا واجب ہے علی نو سوچنا واجب نہیں اس واسطے جس سوچیا وہ مر گیا جس منیا وہ تر گیا تے علی نو سوچنا نہیں علی ان بندے بیڑی ہے تو میں کنارے مرے نہیں تو سب مرے نہیں حلالی صدا دہکدار نے جد دل وچ علی دی ملا کوئی نہیں او حلالی صدا دہکدار نے جد دل وچ علی بلا جی گل سنی بلا کوئی نہیں او حلالی صدا حقدار نے جد دل وچ علی دے بلا کوئی نہیں او حلالی صدا حقدار نے جد دل وچ علی حرام جو ہو یا بلا کوئی نہیں بل حرامی جو ہو یوں گلا کوئی نہیں بوہا جی بیٹھی ہو بسم اللہ کرا جڑے گئے ہو تو سوے کھائے ہو جڑے نہیں گئے اللہ تانوں گھر مجھے کروڑ والے حاجی صاحب حج تھی تیار ہویا ملک اشرف جی پاسپورٹ بن گیا ویزا لگ گیا حاجی صاحب ایئرپورٹ تے پہنچ گیا سوار جمع حاجی صاحب جہاز وچ بہ گیا جڑے حاجی بیٹھے ہو جہاز اڑدا پیا ہے ہن توجہ کرے تے شاعر دا روح تڑپیا شیر سننا بھائی کرے اپنا کیتے
چاکر مارے جگ صاحب اور علی مجلس کرائیے, لنگر پکائے, نیاز پکائیے, گل لمی نہیں کرنی. میں آپ ہی بڑی دیر بیٹھا ہوں تو پچھلے بندے ہی بیٹھے, چونکہ ذاکر دی مجلس نہ صرف حاضری ہوتی ہے. دسا جانا لنگر کھاوے تو کیا ملسی, جو کھاوے تو کیا ملسی, توجہ کرے شیر سنے بھائی, شرم دے شہر دی شہزادی, شرم دے شہر دی شہزادی, تے بے شرم دے شہر چ آ گئی, لگی ایہو جئی چوٹ مہاری کو بھی مار دے کمرے چوٹ مہاری کو بیمار شرم دے شرم محال چھ آ گئی, لگی جئی چوٹ مہاری کو بھی مار دی کمر غیرت دل لگا دے غیرت مری نے
بسم اللہ کرا اللہ تعالیٰ بلا کرے بدو ویل جڑا حکم آئے میں بڑا اوکھڑا چا بیٹھا کچھ آلے شام تھوڑا سننا سوکھا ذاکر دا پڑھنا سوکھا اس شام دا پتہ اس بیبی نو جڑی ایک ایک بورڈ تے کھڑ کے پندرہ آلانا سن بھی رہی اللہ تو انہوں گھرے وجہ تو سمجھ ویکھو بازار جی تعلیم دی تر دی رہی ہے سن دے رہے ہو ہر بندہ پڑھ دے کوئی آدھے 1600 میل دی منزل کوئی آدھے 1400 میل دی منزل اگر کربلا تو سدھا شام وجیے نہ 1400 میل دی منزل بڑھ دیے نہ 1600 میل دی منزل بڑھ دیے 650 میل یا 800 میل دی منزل ہے کربلا تو سدھا شام یہ جی 1600 1400 سن دے ہو اس تو ودی سدھے شام ہے نہیں گئے ان علی دی دین اس پاسو گن گئے بھاوے 500 میل دا ملا بڑھیا نہ جدے بھیڑ زیادہ ہوئے آبادی زیادہ اللہ تعالی دیا دے پردے سلامت رکھے میں مقام دو وائر سنا بسم اللہ کرا او کھجا بازار شام بازار مک گیا میں جلدی آکھے مک گیا تے ہائے کر چھو بازار مک گیا دربار میں پڑھیا کدی نہیں کیویں گئی ہے کتنی ڈھیل کھڑی گئی ہے کیویں بولی ہے کہنے نال بولی ہے پچھے والے مسائلی لوگ بیٹھے ہو اللہ توڑی دیے دے پردے سلامت رکھے بس پیشی مکی مہمان خانہ او ملے جلدی چھت کوئی دے سجاد مکانی بیٹھے ہو گرمی ڈاڈی میرا مولا سجاد دے اما جی اجازت نے میں تے میں اکلا دا زندان دی روحی تے لگا ونجا شاید تو ہوا لگدی ہو سی بی بی دی لگا ونجا کلا نہ ونجے باکے نوں نہ لئی ونجا توڑے پتر دی حیاتی ہوئے لیکن صاحب جی دو پیو پترا کے بیٹھے لوگ گزر کریں دے کوئی سلام دے دے کوئی نہیں دے دا ایک شام دی وستی عورت آئی ہے سلام ہی دیتا ہے سجاد دی رت والی ڈٹھی سی وقت باقی تو ڈٹھا ہے باقی تو دے کے آسمان دو ہاتھ ودا کر دے میرے اللہ تو کریم جی ہوں ایک شکل بڑھائی آبی وقت نو جی نہ بھی بڑھائی اللہ جانے سے مستور نو شکل کیڑی یاد آئی ہے اے گھر ٹر گئی ہے خاون دے سامنے بچ کے مٹی تے بہ گئی ہتھ بن کے دی مدت ہو گئی تیرے گھر آئی ہاں میں منگیا کچھ نہیں میں سوال نہیں کیتا میں اج اللہ دے نام تے بندیاں مینوں خالی نہ بنا میں کہ دے من کی منگ دی دے کہ دی ہور کچھ نہ منگ دی منت لا اج مینوں 5000 دینار دے یہ دے تو کیا کرے سے دے کہ دی تو گھر بیٹھے میں زندان دی موہی تے گئی ہاں میں دو قیدی ویکھائیاں عجیب جے کہہ دی ہیں جڑا وڈا کہہ دی ہیں جڑا بندہ دکھی ہوے او پانی رو دے او پانی نہیں او خون پہ رو دے آدی دے نال جڑا چھوٹا کہہ دی بیٹھے تیرے پتر دی حیاتی ہوے سر چا تے گل سنے جڑا چھوٹا کہہ دی بیٹھے نا او ایڈا سونا کہہ دی ہے جڑے ویلے دا میں بیٹھا ہے میں ہاں پیا لاندا ہے منت لا مینوں 5000 دینار دے میں وڈے کہہ دی دی کول ویسا ہوندی منت کرے سا انجے دے وے تے مہربانی اے نہ دے وے تا اک سے اے قیمت لے لے چھوٹا کہہ دی میں گھائے ہوتا دی حرمت تو سب کے دیو 5000 دینار چاہے اٹھائی جتے پیو پتر بیٹھے ہلیلویا دی کہہ دی جی والا دی کہہ دی میرا سلام ہوئی سیدہ دبیر میرا سلام کیویں آئی ہے آدھی گل پوچھن آئی ہاں سیدہ دا سوچ کے پوچھے میرا دا غریب مدیا پھپھیا مدیا پردے دار تھکے نہیں جا کیا پوچھنا چاہنی اور لوالا دی کہہ دی میرے دسا جڑا چھوٹا کہہ دی بیٹھا ہے تیرا کی لگنا ہے سیدہ دے میں خرید پوترے آدھی الحمدللہ جی تیرا پوترے میں سن دی آنیا کہہ دی بڑے سخی ہونے میں پھر لڑائیا اللہ دینا آتیا سونا پوتر میں کوڑے سیدہ دے اوکھا سوال کی تھی سیدہ دے ضرور ہے میں غیر دا مریض اکثر میری رات واندی راندی ہے سیدہ دے جنہ رات واندی ہے میں دا ہکا بچیا ہے میری آنکھیں دویار کے رب مجھے دا ہے جنہ ماتی بیٹھے ہو سر جا
ਕਹਿੰਦੀ ਕਹਿੰਦੀ ਜੀ ਆਦੀ ਪੰਜਾਂ ਦੀ ਨਾਰੀ ਗਿਰ ਜਾ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਆਲੀਆ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਕੁੜੇ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਨਾ ਤੂੰ ਥੱਕ ਕੇ ਰੋਂਦੇ ਥੱਕ ਕੇ ਬੈਠੋ ਅਲਾਲਾ ਦੀ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਆਲੀਆ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਕੁੜੇ ਜਲੇ ਗੱਲ ਕੀਤੀ ਤੇਰੇ ਬਾਪ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਹੈ ਬਾਕਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਬਾਬਾ ਚੁੱਪ ਨਾ ਕਰ ਪੰਜ ਲਾਲ ਗਿਰ ਜਾ ਮੈਨੂੰ ਵੇ ਛੋੜ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਬਾਕਰ ਦੱਸਿਆ ਗਰਮੀ ਤੂੰ ਘਬਰਾ ਗਿਆ ਨਹੀਂ ਬਾਬਾ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਘਬਰਾ ਗਿਆ ਨਹੀਂ ਬਾਬਾ ਇੰਜ ਕਿਉਂ ਆਉਂਦਾ ਜੋ ਪੰਜ ਲਾਲ ਗਿਰ ਜਾ ਮੈਨੂੰ ਵੇ ਛੋੜ ਸਯਦਾ ਦਾ ਇਸ ਵਾਸਿਆਂ ਦਾ ਪਿਆ ਬਾਬਾ ਪੰਜ ਲਾਲ ਗਿਰ ਜਾ ਬਾਜ਼ਾਰ ਲੱਗਾ ਆਖਰੀ ਵੈਣ ਭਲੋ ਵੀ ਸੁਣ ਰੁਣਾ ਹੈ ਸਜਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਜੇ ਇਹ ਕੈਦੀ ਗਿਰਨਾ ਹੀ ਨਾ ਉਹ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਲੱਗੀ ਵੈਣ ਕੈਦੀ ਦੀ ਮਾਂ ਨਾਲ ਆਈ ਜਿਹੜੇ ਵੀ ਤਬੇਸ਼ਾ ਗਿਰਵਾਜ ਅੰਦਰ ਗਈ ਹੈ ਤੇ ਕਹਿੰਦੀ ਕਹਿੰਦਾ ਮਾਇਆ ਮੇਰਾ ਸਲਾਮ ਬੀਬੀ ਸਾਡਾ ਹੀ ਸਲਾਮ ਕੀ ਆਈ ਹੈ ਆਦਿ ਪੁੱਛਣ ਆਈ ਆ ਜਿਹੜਾ ਛੋਟਾ ਕਹਿੰਦੀ ਬੈਠਾ ਉਹਦੀ ਮਾਂ ਕਿਹੜੀ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਬਾਕਰ ਦੀ ਮਾਂ ਜਿਵੇਂ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਆਈ ਤਲੀਆਂ ਤੇ ਕਿ ਜ਼ਮੀਨ ਦੁਖੀ ਹੈ ਅਵਾਰ ਅਲੀ ਬਿਸਮਿਲਲਾ ਤੂੰ ਮਾਂ ਵਤ ਮਿੰਨਾ ਤਲਾ ਇਹ ਆ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਕੁੜੇ ਮੇਰੀ ਸੈਨ ਫਰਮਾਨੀ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਰਾਈ ਮਾਈ ਪੁੱਤਰ ਦਿੱਤੇ ਅਲਾਲ ਅਲੀ ਬੀਬੀ ਦੱਸਣਾ ਜੇ ਮੈਂ ਦੇਵਾ ਤਾਂ ਕਿਲ ਖਿਲ ਵੈਸੇ ਹੁਣ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਪਿੰਡ ਦੀ ਮੈਂ ਬੜਾ ਦੁਖੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਦੇਵਾ ਤਾਂ ਕਿਲ ਖਿਲ ਵੈਸੇ ਆਦੀ ਬੀਬੀ ਜੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਇਹ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਦੇਵੇ ਮੈਂ ਘਰ ਗਿਰਵੈ ਸਾ ਕਿਆ ਕਰੇ ਸੇ ਆਦੀ ਸੋਹਣੀ ਪੋਸ਼ਾਕ ਵੈਸਾ ਇਹਦੇ ਖੁਸ਼ਕਵਾਲ ਤੇ ਕੰਘੀਆਂ ਦੇ ਸਾ ਆਦੀ ਬਾਤ ਕਿਆ ਕਰੇ ਸੇ ਦੇ ਕੇ ਆਦੀ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਵਾਸਤੇ ਮੈਂ ਸੋਹਣੀ ਸਵਾਰੀ ਤਿਆਰ ਕਰੇ ਸਾ ਵਾ ਕਿਆ ਕਰੇ ਸੇ ਦੇ ਕੇ ਆਦੀ ਤੇਰੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸਵਾਰ ਕਰੇ ਸਾ ਬੀਬੀ ਆਦੀ ਵਾ ਕਿਆ ਕਰੇ ਸੇ ਦੇ ਕੇ ਆਦੀ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਮੁਹਾਰ ਨਾ ਪੇਸਾ ਕਮਰ ਨਾਲ ਮੁਹਾਰ ਬਣੇ ਸਾ ਤੇਰੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਮੈਂ ਮਦੀਨੇ ਗਿਲਵੈ ਸਾ ਅਵਾਦ ਆਦੀ ਬੀਬੀ ਦੱਸਾ ਤੇਰੇ ਮਦੀਨੇ ਕੌਣ ਰਹਿੰਦਾ ਹੱਥ ਬਲ ਗਿਆ ਦੀ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿੱਥੋਂ ਦੀ ਕੈਦਾਣੇ ਤੂੰ ਨਾ ਜਾਣਦੀ ਹੋ ਸੇ ਮਦੀਨੇ ਗਿਲਵੈ ਸਾ ਉੱਤੇ ਮੈਨੇ ਪੀਰ ਸੱਜਿਆ ਦਾ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਬਾਕੀ ਰਹੀ ਬਾਕੀ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣੈ ਸਾ ਬੀਬੀ ਆਦੀ ਸੁਜਾ ਜੇ ਤੂੰ ਖਰੀਦ ਕਰੇ ਦੀ ਪਈ ਆਈ ਤਾਂ ਬਾਕੀ ਰਹੀ ਜਿਹੜਾ ਕੜੀਆ ਤੇ ਮੱਥਾ ਰੱਖੀ ਬੈਠੀ ਬਾਕੀ ਦਾ ਬਾਬਾ ਸੱਜਾ ਦਈ ਉਹ ਜਿਹੜੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਖੜੀ ਆਈ ਤੇ ਸੱਜਾ ਦੀ ਫੁੱਫੀ ਜ਼ੈਨਬ ਸਭਲੀ ਕੁਝ ਨਹੀਂ ਜਲਦੀ ਨਾਲ ਉੱਠ ਗਈ ਹੈ ਜਿੱਥੇ ਆਲੀਆ ਖੜੀ ਆਈ ਹੱਥ ਬਲ ਗਿਆ ਦੀ ਸੈਨ ਮਾਫੀ ਮੰਗਣ ਆਈਆਂ ਮਗਰ ਗੱਲ ਪੁੱਛਦੀ ਆ ਮੇਰੀ ਸੈਨ ਦੀ ਗੱਲ ਸੋਚ ਕੇ ਪੁੱਛੇ ਕੇ ਪੁੱਛਣਾ ਚਾਹਨੀ ਹੈ ਇਹ ਦੱਸਾ ਚਾ ਕਿੱਥੇ ਅੱਜ ਕੱਲ ਖਾਲੀ ਵਸਦਾ ਹੈ ਤੇਰੀ ਸ਼ਹਿਰ ਦਾ ਨਾਮ ਡਸਾ ਹੈ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਗਿਆ